اچانک بسٹک، لطیف جان کہ ارے، دا اسٹوڈنٹس آتے، دا اسٹوڈنٹس و کالج نا اسٹوڈنٹس آکو اسکول آتا، داڑے خنسہ دا ننا لائبریری نا ہندا سلسلہ کہ ارے، موٹیویشنل سلسلہ جاری ءِ۔ تو نن ہرنہ کہ لطیف اینو نا لیکچر ءِ انت دافتے موٹیویٹ کننگ ٹی ءِ اور ہرا نیمہ غا۔ جی لطیف جان، تو وتی لیکچر جاری کر سر۔ تو اصل گپ ایش انت کہ من ایشان ہمے لیکچر دئے نہ، براہوئی تو کنے بس صحیح ءِ۔ براہوئی جاری ساری۔ بالکل، کنا تو لیکچر ہندا اسکہ کہ the answer sheet صحیح، تو کوئسچن پیپر امر حل کروئی صحیح۔ جی، جی سر۔ سب سے پہلے اگر ننے کوئسچن پیپر اس رسینگک، نن اودے خوانن، اودے اسٹڈی can صحیح۔ اور اسٹڈی ہم پد نن ہرن ننے ہرا سوال آک بریرہ۔ جی، جی۔ اوکان پد نن تینا آنسر شیٹ ءِ ہرن، ننا آنسر شیٹ ٹی صحیح انت انت نوشتہ ءُ۔ سب سے پہلے نن تینا رول نمبر ءِ لکھن، اوکان پد ہمو سبجیکٹ نا کہ پیپر ءِ صحیح، ہمو پیپر لکھن، اوکان پد تینا کوئسچن تا آنسر آتے ترسا کین۔ اور باقاعدہ صحیح، اور ہر کوئسچن اس ننے یاد ءِ، کل آتا مست نن ہمودے کین، اور باقاعدہ ریلیکس، بالکل ننے پریشان مروئی اف، فل بالکل پریشان مروئی اف، اور ریلیکس، تمام گڑاتے ریلیکس کروئی صحیح، اور خوبصورت لکھن تا، اور ہر کوئسچن نن لکھان، اور او کوئسچن نا آنسر کہ ہر جاگہ کمپلیٹ مس تو ہمو اینڈ ٹی نن مسہ اسٹار خلین صحیح، تاکہ درست مرے دا کوئسچن داکان شروع مریک، داڑے ختم مریک۔ واہ واہ۔ اوکان پد ارٹمی کوئسچن ءِ، اوکان پد مسٹمیکو، اوکان پد چارمیکو، اوکان پد پنچمیکو۔ اوکان پد ننا آنسر شیٹ کمپلیٹ مس، کمپلیٹ آن پد واپس نن اود خوانن صحیح، ہرن تا۔ اوکان پد نن تینا آنسر شیٹ ءِ ہمو نگران نا حوالہ غا کین۔ سر، نون ایک آخری لائن اوتے بگوشے، ایجوکیشن ءِ بارو آ، تاکہ من ویلاگ ءِ بند کرین۔ تو اصل گپ ایش انت کہ دنیا ءِ تا ہما مردم کامیاب انت کہ آ ایجوکیشن ءِ دستا گرن۔ پرچے کہ گوشی وانگ، چہ وانگ ءَ زانگ، چہ زانگ ءَ دیمرئی، چہ دیمرئی ءَ وشحالی وت کئیت۔ واہ واہ۔ اور اما ہمیشہ ہر ٹائم پوتا ٹائم ٹیبل ءِ پہ کنن اور ٹائم ٹیبل ءِ مطابق وتی وانگ ءِ بندات ءِ پہ کنن۔ ہر چیزی کہ اما وانن، آئرا گو دومی ءَ ضرور شیئر پہ کنن۔ شیئر کنن۔ شیئر اس کہ ضروری انت۔ واہ واہ۔ اگر اما اے چیز امار کئیت، اما ایشرا شیئر نہ کنن، آخر ہمے وانوکیں چیز ہمے جندا ورنت۔ اما وت ٹینشن مریض بین دوارن۔ اصلا منی خیالات تا اے گوشگ لوٹے کہ علم چو خوراک وڑ ہضم کنگ بہ بی۔ بالکل۔ اگر علم ہضم متو تو علم پدا نے کنیک۔ بالکل۔ واہ واہ، زبردست۔ لطیف، تئی بھاز بھاز منتوار۔ اے اسٹوڈنٹس انت اور موٹیویشنل ہم مئے وتی کار ہمیش انت۔ اور اے سنگتانا پدا نون ایشانا ما چینل ہم سبسکرائب کنانن تاکہ پدی فیڈ بیک ایشانا بھی واپس ہمے طریقے تے سر بھی۔ بھاز بھاز منتوار۔